أنا سي قال كتهلو إن فت أبى أمروي سي حاسبيه وأيفلت إني جرد جزازة دول عصرت دول دلو عصرت حال دول دلو عصرت خلت دول دلو نعيكن إذا حنت قالي مليون يا نعي نمنتاي واقع خفي لزرخب قالية زي تتطبخو زرخب قالية تبتم دا قبركم بقى أنا سي قال كتهلو إن فت أبى أمروي سي حاسبيه وأيفلت إني جرش بقى اتحاد مسولدكوس املخ سبرايز غيرنيلس بحقوس فنتزع الى وانا سبتح كانت انا سوليده وايت املخ يا اخلني لعصم سبلكو يا دحارغن نيم حقي ماكو حفتي دحارغن اغزابيهر بزيت تصبخو هندبت عصف بقى اب حلمي زي نبرت كابت زمنيو زبلص كابت زحاسبو زبلص كابت تتمني زبلص غيرو اغزابيهر ولاد هيبن مالتي هجي خري اخلو قام تكونن مسرع خواص انا خم قام قنن ما زري حسا واقع خفيله مالت كنا نقر تخريخ بزح غير نقركم بزح نقر يفلط يوم تم دكتاتلوني انت عند واقع خفيله يفلط يوم بزح غزي تزاري بلي خدغاغمو يدني فلط بزح غزي زدغاغمو سلازي ثانك يو انا سي والوكو عسرت والد لونا لو حمش والد لونا شدشدك برق زي كونو نعيقن برقيا نعيقن بقى ازي سيناتيدا اتاملخ نعيسي هيبكاني لا بطعمي ان نشخ كتسن كحغوسن ممسرا اخو سربرايز يزو ممس اخو هندبت يزو ممس اخو هندبت كونني نعخنكا كما يزيكونا كابا يزبلص بقى تدليو بولا طراي كون ناي سراح دي ناي نابرادو ناي حادر تدلي اهيوت كنت مني او زبله እግዚአብሔር በሐጎስን ፍስሐን ይሃብክና ይበሐቂ እግዚአብሔር በቃ ኩሉ ተዓጪ ነበር መንገድታት ይخفتልክ ናይ ወላ ጥራይ ኮነና ይስራሕ ከሆነ خلናይ ትምርት ከሆነ ዝኾነ ነገር እግዚአብሔር ተዓጪ ዘሎ መንገድህን አምላኽ እዚያ ዓመት እዚያ ናይ ራህዋ ከዛ 2026 ዓመት ኩሉ ነገር ትውድኦ እዛ 2025 ትብልጽጎ ትሕጎሳሉ ካብ ጭንቀ ዘውጣልክን አምላኽ ይግበረክና ይበሐቂ እግዚአብሔር አምላኽ ክትንክፈካ ከሎ واو بطعمي املاخ تياز تقصلخ خصدن كلو خطعم عتا وخطعم ولا خذكره له هم قال تتا تغودت املاخ زي تحمن الله تبلو خلخ دحامه متكمتي غون خصدن كبلك خلو وي كطعم املاخ كفوسك خلو املاخ كبصحك خلو سبك ابدكان املاخ ابدكان ببيني حزن اقاطيمكا سبا جوخا خبلكا صبوقي مش سب كصنانعكا صبوقي سب بقى اجوخا خبلكا سباب غونها خو مش صبوقي እግዚአብሔር ከصنانعك خلو ግን انا املاح انت بلو نير اسخا صنانعني مصنانعي اسخا اصنانع دبسني اسخا يزبل نير كم سب كمان سي اب حزن كوفا يبلكون كم سب كوزي حزينه بصحوني اندا سبا يبلكون منتاي اسخا اصنانعني اسخا بقى اسخا خاليها بمتى هم تتصنان عندي فلتني كن اتصنان عندي مسبلكو እግዚአብሔር كبدك خلو እግዚአብሔር كتصنانعك خلو بطعم بقى كتصنانعك خلو እግዚአብሔር ናይ አምላኽ መጽናንዒ በዛ ሓደ ቆል ዓመት መጸ በዛ ሓደ ቆል አውሽጢ ክልተ ዓመት ሲ ክልተ ቆልዑት በዚ ወዲ በዚ ጓል እግዚአብሔር አጽናንዒኒ ስለዚህ አምላኽ ከጽናንዓኩም ተጸበዩምበር سب كتصنانعكم بفطم غاهلبي مس بزح سبل داويت متصننع خذكركم لبكم ترتر مسبله لبكم صبر مسبله لبكم مستغود غاهلبي مليو صوئي مليو እግዚአብሔር አጽናና አንክ ትብሎም ከለኻ ቀንድ መጽናንዒ ቀንድ ፈውስ ልቢ ፈጣሪ እግዚአብሔር ጥራይ መጽናንዒ እግዚአብሔር ፈዋሲ እግዚአብሔር አላይ እስኸም እንዲ ኸነርኪ እስኸም ዝንዲኺ እስኸም ዝኸበለ መጽናንዒ እግዚአብሔር አምላኽ ኩልሻ መጽናንዒ አግበርኩም if you mess with me you mess with God مساين دحر تسافيتكم مس املاخ انا املاخ حلف دبكم دايركت نا املاخ تعب لزون تركم مالتي بغناتو مساي زفات مس እግዚአብሔር زفات مالتي حنت قال كاب افاي زربني طبقه خلنا تقدشني حفا بالانطيره نوي نبتدع لعلوي درجه يزبصح اسخم كخمو لبكم كسبر كله نبت لعلوي درجه بصحو غهلكم كبزح كله نسب ايتنغرو نا املاخ طراي نغرو غهل بيت فلت الله امطركم حدغم نبينا املاخ نا املاخ امطركم እግዚአብሔር ቁኑዕ ፈራዲ እግዚአብሔር ቁኑዕ ፈራዲ حنا خستو زي بالفداي እግዚአብሔር حنا خستو زي بالفداي እግዚአብሔር اب ቅድም ጸላእትኩም ዘይት ዝቀብ እግዚአብሔር ጥራይ
እግዚአብሔር ጥራይ እስኹናይ ክስቶ ከይበለ እግዚአብሔር ማዓስ ሕነ ፈዲ ፈልጢ እስኻትኩም ምናልባት ሕነ ክትፈድዩ ወይ ናብ ገለ ተብሎ እንታይ መን ከም ዝዛረብ ኣምላኽ ሕነ ክፈዲ ከሎ ግን ቤን መጪት ብሎ ቤን መጪት ብሎ መጪ ግብ ደብለካ ማለት እዩ እግዚአብሔር ክቀጥዓካ ከሎ ንስሓ እንድርዳእተኻ ንስሓ እንድርዳእተኻ እግዚአብሔር መሐሪ እግዚአብሔር ንኩላና አይ መሕረነ ኩላና ኃጢአተኛታት ኢና ካባይ ጀሚርካ ማለት እዩ ካባይ ጀሚርካ ኩላና ኃጢአተኛታት ግን እግዚአብሔር ሕነ ክፈዲ ከሎ ግን እግዚአብሔር አሕሊፍካ እግዚአብሔር ሕነ ክፈዲ ከሎ ማዓስ ሕነ ፈዲ ንመን ሕነ ፈዲ ንመን ነብል ኣምላኽ ቁኑዕ ፈራዳይ ወላ ሓንቲ ቀያሕ ስለዝኾንኪ ጸላም ስለዝኾንኪ እግዚአብሔር አያወግኒ እግዚአብሔር ወገን ውጹዕ በቃ ምስቱ ተወጽዕ እግዚአብሔር ሐቀኛ ፈራዲ ስለዝኾነ ገንዘብ አይታልሎ ዝምድና አይታልሎ ዓሌታ አይታልሎ ካበይ መጽኻ አይታልሎ እግዚአብሔር እንታይነትካ አይግድሾኒ እግዚአብሔር ኩልሻ ቁኑዕ ምስቲ ተወጽዕ ምስቲ ንብዓት ራሄልሲ ናብ ሰማይ ጠሪዑ ምሽብል ናብ ሰማይ ጠሪዑ ንብዓት እስራኤላዊ ናብ ሰማይ እግዚአብሔር ኩልሻ ምስቶም ዝተወጽዑ ምስቶም ዝሓዘኑ ጸግዕ ውጹዓት ጸግዕ ድኻታት ጸግዕ ድስዓኑ ጸግዕ ብዱላት ጸግዕ ድበኺዩ እግዚአብሔር ጸግዕዞም ኩል ጸግዕታት ተጻረፍቲ ጸግዕ ቡሊ ዝገብሩ ጸግዕ ተራገምቲ ጸግዕ በደልቲ ጸግዕ ዓመጽ ይኮናል እግዚአብሔር ዓመጽ ዝቃወም ግፍዕ ዝቃወም ጸግዕቶም ቡዱላት ጸግዕቶም በኸይቲ ጸግዕቶም መጸግዕ ጸግዕ ኦርፋና ጸግዕ አቦ ደይብሎም ጸግዕ ዓደ ደይብሎም ጸግዕ ዝጠመዩ ጸግዕ ዝተገፍዐ ጸግዕ ተፈንፈነ ጸግዕ ዝሐመመ እግዚአብሔር እትሰብ ዘይደልዮ እትሰብ ዝፈንፈኖ እግዚአብሔር የልዕሎ እትድኻ ተኸምዚ ትሕማም ዘሎ እትቆሳል ተባህለ እግዚአብሔር የልዕሎ ካብ መሬት ካብ ደቂስ ካላ ዝነበርካ ጎደና ሆምለስ ዲኻ ኾንካ እግዚአብሔር የልዕለካ ቦታ ዲኻ ሲኢንካ እግዚአብሔር የልዕለካ ወረቀት ዲኻ ሲኢንካ እግዚአብሔር የልዕለካ ስራሕ ዲኻ ሲኢንካ እግዚአብሔር የልዕለካ ጸሊም ዲኻ እግዚአብሔር የልዕለካ ቀይሕ ዲኻ እግዚአብሔር የልዕለካ ሓፂር ዲኻ እግዚአብሔር የልዕለካ ወዲ ርኹባት ወዲ ኖጋውስ ዲኻ እግዚአብሔር የልዕለካ ወዲ ዱኻታት ወዲ ስኡን ዲኻ እግዚአብሔር የልዕለካ ኦርፋን ዲኻ አድና ቦን ዘይብልካ እግዚአብሔር የልዕለካ እግዚአብሔር ጸቅዕት ተጓሕፈ ጸቅዕት ተደርቤ ጸቅዕት ሰብ ዘይብሉ ጸቅዕት ሓው ዘይብሉ ጸቅዕት አደ ዘይብሉ ጸቅዕት ሰብ ዘይብሉ ጸቅዕት ገንዘብ ዘይብሉ እግዚአብሔር ጸግዕ ውጽዒ ማዓስ መጽ የልዕለካ አይፍለጥን ግን እግዚአብሔር የልዕለካ እግዚአብሔር የተንሰአካ እዚ ከምዚ ዲኒሩ ሳብ ትባል ግን እዚ ድገብር እንታይ ይትካን እግዚአብሔር መሰልዓልካ ጥራይ ይትካን እግዚአብሔር መሰልዓልካ አምላኽ ጸግዕ ውጽዓት አይተሰምዱ እዚ ሓላፋይ ይሐልፍ እትመጽእ ኩሉ ሓላፋይ እግዚአብሔር ግን ይዘላለም ነባሪ ምናልባት ሕጅ ጥዒሙካ ሕጅ ብዙሕ ደረጃ ዓብ ደረጃ መጽሓ ሰብ ትገፍዕ ትህሉ ሰብ ትንዕቕ ትህሉ ሰብ ተናሹ ትህሉ ድሓር እስኻ ትናሸወላ ግዜኻ ትመጽያ ዓለም ከም ኣትገላበጥያ እስኻ ሓገዝ ትደልየሉ ግዜ ክመጽዩ እስኻ ሰብ ትደልየሉ ክመጽዩ ምናልባት ብሰብ ተኸቢብካ ትኸውን ምናልባት ገንዘብ ተኸቢብካ ትኸውን ምናልባት ሕጅ ኣይጸገመካን ምናልባት ሕጅ ጽቡቕ ቦታ ክትህሉ ትኽእል ግን ጽባሕ ንጎ ንሰብ على كحنت بلا جزء خدمت تدخلها تسألنا لا جزء خدمت تدخلها حزن زقات ملك جزء خدمت كل شيء سب أبز تقمته إجزابير تري أبز تقمته أبز فانو خوف زبلمبر سب أبز تقمته أبز فانو كوفاي بلني إجزابيريو أبتا تقمته نق زي بالتحدي بالتعليم إجزابير تري سب جن أبتا تقمته كوفي له نبريك إلني بك سب أبتا زلت درجة نزل العالم كنبريك إلني سانكل كبلي فطور سلازخونه شامبق قوي سانكل كبلي حنت معلت خودي حنت معلت ختصي إذن هيوت مسرحي أتاسخا أبطبق ور الدرجة زل خانت تحتي خلو لا يتنعقو ما هي تصبح نقو انتي تحتت انتي تدلي تفلطنيها ما هنياتو حجت عنا خلو كخل تصبح نقو اغزابير كعمما كخل مس حممكا كابت الطعس بدعي تزارب مس سانكا هاي تطعس بدعي تزارب بقى نغزابير كامسجينكا تمسجن املاخي اون خيتودق تتصعر اون خيتودق تصلمبر بدعه زربا منالبات حج سخافت منبر لعل ستقمط كانت تحتي خالو تدفقوا لها حنت معلتي لعليه نتلعلي نغزابير لعلي يبلو ناملاخ لعلي يبلو السو يلعلي نغزابير دفي زوردو يله مغنياتو غزابير اب صفحي مودعتا لعل تقمطي نغزابير لعلي الا من يخدفو لعل غزابير يلن من يدف اسخا قل لعلي حسب الله اسخا
ابزا حج دليل خلها لعلي خسبالو كلش عن سب لعلي لو كلش عن نسب كاو زبلص الله تخابخا زبلص دفيو نخيوردكا كتحزن عليك بفرحن بمنقطقط ان እግዚአብሔር زادلها تمسغني كختنبر عليك امبر اسخاو منبر ستقمط كده تحتي خالو منبرو تسبرو تبساچو بولي تغبرو تصرفو دلاي كختغبرو خلها فطور እግዚአብሔር املاح ليس منالبا حجي خيملسلكا خل ግነት ሰብ فطور املاح كتناشو خلها كتصرفو خلها كتحرقو خلها او هيخا تحدر خلها اسخا مجمرتا نيحلنا ما اثرت تغبر حلنا خا እግዚአብሔር እንድሕሮ ሲዶኻ حلنا አልባ تخون يا حلنا ألبات تخون حلنا زي بالكات تخون شعو انتي تخون سوق إلكا لك اكزابهير نتسا قدفك مود أتاخا اكزابهير كمتا تسللت أدق اندار دبلنا بقلاي تأتخوم إخا تخون سلازي أفنا مئكاب زربانا مئكاب بدعا زي مزراب حماء زي مزراب بكا كأفنا بدعا قريفنا تزلنا تمسكنينا يا تمسكنيلكا تنبر كاب تزلها نخيط تصدف مالتي مهناتو مديا كم زلو تصدفون له كل شع عقب كم زلو قلقلتون له ني بحقي عقب غوبل مش عقب تديبا قلقلت كرورو ويلكا صح لك بقى كم شيطان مالتي شيطان سي بمتتمكحكا صح بيلو خاودكو خامشو لغزابي صح بيلو خاو سمي صح بيلو دريا كمودا ورا لحج كن ناي مسبخ تغيرا زي مسبخ يخونتن حاوس بعد مسبخ سو نحن نتحقق طري يا اخلنا بزي يا اخلنا باستر مرهاويت كوينه باستر مرهاويت تغير اخلنا يا اخلنا حج انا نكدرم او انا نكدرو كايد بمحرنيا ساعسي اخلني صبح بخسعسع صبح خسعسع هاي بابا يو اوكي يو اوكي مغارت ار يو اوكي اوكي سو انقعد صحاكم صباح بخسعسع انا ساعسي اذا ايدكم يبل يا سو اجخن حواتي اجخم ولا ودات مالتي ولا ودات እና ጓደኞቼ እንዴት ናችሁ? መልካም አመት በዓል እንኳን አደረሰን እንኳን አደረሳችሁ። ለእግዚአብሔር አምላክ ይሄንን አመት በዓል የደስታ የዘመን ከነ ቤተሰቦቻችሁ ከነ ስራችሁ ላይ ከሆነ እድገት ትምርታችሁ ላይ ከሆነ አይምሯችሁ እግዚአብሔር ይክፈትላችሁ። ያ ፕሮፌሰር የተናገራችሁ ቁጭ ብሎ ጭንቅላታችሁ ላይ የሚቀመጥ ብሪሊያንት የሚያደርጋችሁ ዘመን ያርግላችሁ። እሺ እና አሁን ሊሄድ ነው። በአማርኛ ካላችሁ በአማርኛ ትንሽ አውርቼ ልውጣ። ናተዩ ከሸይጥ ከጅምር ከለሁ ነግረክሬ ሳባይዚ ከሸይጥ ከጅምር ከለሁ ነግረክሬ روحوا سعودة أمت إيه محاوي روحوا سعودة أمت كلاتكم روحوا سعودة أمت روحوا سعودة أمت ها إذا تبغى قدامي زر أخو خدوكا شكوينا بزحت جزء خنا الكنا تبغى قدامي زر أخو قدامي تقولن كلكوا تبغى أمازون در أخو خن الساعة دقيقة تقولين الله بقدامي سايواتشو تبغى أمازون در أخو خن إذن ويحة أنا تحت زبالة جزاء أنا ما عندي كم مرة آخر قلنا أنا زنويحه حنسأ سلز جزء أخوي لمبر نوحي تابع قدامي تقولن كلها نويحة خلنا زي أتتخون طبعي فلت كم زي أتتخون طبقتي قرب نويحة أريك النيرة عب حنت قمة سلست حنت كتجز أخلها سلست أتمت جت سلست أخولي يزو سلست يوم مالتي أخولي ولا بدي حريتك بزح معاتي قن حنسأ أوريدي سلز جزء أخوي لا عيبتها تني حنسا غازي خنت تقماندو هجي نويحو جن قرب نويحو رايو كله قص يشفينو كم زي اتتبل طبقتني كم زي طبقتني شويه كمان سي قرب كم زي انبلتني نيم حراي تتاغاو طيلخو جنتا فيديو ريبوست خغبرلكني مليسا خغبرلكني ابتا ده حلفته ودامت فيديو سرحلكني مسلاستي غاغيره يا كستي دغاغيم كات سرحاليخا كستايو اي تححزني هم زنا ايتوبيا تححز حنسا تتقيم كات حجي بقدامي تقولن كل دقيمه تقولينلو كمزي حنسا تتقيم كدغو حفاي كون مميس كتقملو تخلي هاي هنا اجرا اي تتححز غليبله مليسه تقولينلو بقى اي تححزني اي وص اي تححزني هنا اي وص اي تححز مزغيركا كفوكس كتتريا
كفاكوس ري خمس تقبر الحمد لله كماتي أنتو إندا سأسعخو أبقى إندا متشجرني حري هقبر الكني زكي غير الكني راني بتحت كنا وحاكني بزح فيديو له معك بوست اللي زقبرنا معلتي بينك قبر الكني بينك قبري مسودعو خابزي أبتن لعلي بينك قبر الكني حري متى نتمك أتكت جزء متى نتمك أتكت جزء بينك إيش بما بينك